مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ اولی دیوان۔ دیوان ءَ گوستگیں سرکار ءِ معاشی پالیسی ءُ معاشی جاورانی سرا بریفنگ۔ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ 2017 ءُ 2018 ءَ جی ڈی پی ءِ گروتھ ریٹ 6.1 درسد بوتگ۔ 2021 ءُ 22 ءَ 4 درسد ءَ سر بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ما نیزگاری، بے روزگاری ءِ وڑیں چیلنجانی آماچ ایں۔ پاکستان تحریک انصاف ءِ نیمگ ءَ فارن فنڈنگ کیس ءِ فیصلہ ءِ 3 روچ ءَ کنائینگ ءِ پرمان، اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ پی ٹی I ءَ سنگل بینچ ءِ ہلاپ ءَ انٹرا کورٹ اپیل جم داتگ۔ انٹرا کورٹ اپیل ءَ گوشگ بوتگ کہ سنگل بینچ ءِ فیصلہ یک پیراگرافے گوں قانون ءَ ہمدپ نہ انت۔ سنگل بینچ ءِ فیصلہ فارن فنڈنگ ءِ لفظ کارمرز کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ گوستگیں یک ہپتگی ءِ نیام ءَ پاکستان ءِ معیشت ءَ باز تاوان رستگ۔ مفتاح اسماعیل گلگ کنگ ءَ انت کہ ریکارڈ خسارہ بوتگ۔ اے امپورٹڈ سرکار ءِ وسی گپے نہ انت کہ ملک ءِ معاشی معاملہاں گیش ءُ گیوار کت بہ کنت۔ یک ماہ ءَ پیسر زر مبادلہ ءَ ریکارڈ گیشی بوتگ۔ پنجاب ءِ سروزیر ءِ گچینکاری ءِ واستہ حمزہ شہباز ءِ ووٹ دئیگ ءِ سرا تحریک انصاف ءِ 26 گسر کپتگیں باسکانی ہلاپ ءَ الیکشن کمیشن ءَ ریفرنس جم۔ پرویز الہی ءِ نیمگ ءَ ریفرنس الیکشن کمیشن ءَ جم کنگ بوتگ۔ ریفرنس ءَ گوشگ بوتگ کہ اے 26 باسکاں آرٹیکل 63 اے ءِ ہلاپ ورزی کتگ۔ سینیٹ ءِ قائد ایوان شہزاد وسیم ءَ وتی اگدہ ءَ چہ دستکشی داتگ۔ شہزاد وسیم ءَ وتی دستکشی سینیٹ ءِ چیئرمین ءَ دیم داتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ شہزاد وسیم سینیٹ ءِ قائد ایوان مقرر کتگ۔ پنجگور ءِ دمگ دشت گوارگو ءَ برات ءَ وتی گوار ءُ آئی ءِ ہمراہ تپر جتگ ءُ کشتگاں۔ لیویز ءَ لاش ڈی ایچ کیو اسپتال پنجگور ءَ سر کتگاں۔ کشگ بوتگیں دوئیں مردمانی سیادی چہ ڈیرہ مراد جمالی ءَ انت۔ آ گوارگو ءَ زمینانی سرا کار ءُ روزگار ءَ بوتگاں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ رستگیں ٹیکیانی تفصیلات پبلک کنگ ءِ پرمان۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ رستگیں ٹیکیانی معلومات پبلک کنگ ءِ کیس گوش داشتگ۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ ڈپٹی اٹارنی جنرل ءَ گوں گوشتگ کہ یک پالیسی یے جوڑ کنگ بہ بیت کہ ہرچ کہ ٹیکی یے کیت آ ہزانگ ءَ جم کنگ بہ بنت۔ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا وتگڑیں ہالانی شنگ کنگ ءِ دارگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ بہ بیت۔ مزن وزیر ماڑی ءَ ابید دگہ ہچ جاگہ ءَ کیمپ آفس ڈکلیئر کنگ نہ بوتگ۔ سوشل میڈیا ءِ کارمرز کنوکاں گوں دزبندی انت کہ منفی پروپیگنڈا مہ کناں۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ آمید گساں کیمرہ جنگ ءُ پیشدارگ بہ بیت کہ نیب چے کنگ ءَ انت۔ مارا درستاں ہواری ءَ فیصلہ کنگی انت کہ نیب ءَ بہ چلائینیں یا سرکار ءَ۔ اگاں اے ادارہ ہلاس نہ بیت گڑا ملک ہم دیمروی نہ کنت۔ امیت انت کہ کابینہ اے بابت ءَ جوانیں فیصلہ یے کنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ ملک راجدپتر ءِ بجٹ ءُ بیپاری خسارہ ءِ دیمپان انت۔ اسد عمر ردیں بیان داتگ کہ ملک ءِ معیشت جوان انت، ملک ءِ گران نہادی راجدپتر ءِ برزتریں سطح ءَ سر انت۔ ما گندیم ءُ شکر برآمد کنگ کتگ، نوں درآمد کنگ ءَ مجبور ایں۔ I am F ءَ گوشتگ کہ اے سال ءَ پاکستان ءِ معاشی دیمروی ءَ کمی ءِ گمان انت۔ معاشی شرح نمو 4.0 درسد ءَ سر بیت۔ پاکستان ءَ اے سال ءَ گران بہائی 11.2 درسد بوت کنت۔ کرنٹ اکاؤنٹ خسارہ جی ڈی پی ءِ 5.3 درسد بوگ ءِ گمان انت۔ نوک گچین بوتگیں پنجاب ءِ سروزیر حمزہ شہباز سوگند دئیگ ءِ ہلاپ ءَ لاہور ہائی کورٹ ءَ دوبر رجوع کتگ۔ حمزہ شہباز ءَ اعظم نذیر تارڑ ءُ عطا اللہ تارڑ ءِ وسیلہ ءَ لاہور ہائی کورٹ ءَ آئینی درخواست جم داتگ۔ درخواست گورنر پنجاب ءُ چیف سیکرٹری پنجاب فریق جوڑ کنگ بوتگ انت۔ کراچی ءِ جتا جتائیں دمگاں پیش اتکگیں ویلانی سبب ءَ زالبولے ءَ ہوار پنچ مردم بیران۔ پولیس ءِ ردا جتا جتائیں کاروائیانی نیام ءَ یک ڈنگے بیران ءُ نو ملزم دزگیر کنگ بوتگ۔ تیرگواری ءَ یک پولیس کارندہ ٹپی بوتگ۔